مع زملائك، شفناك فقط في لابيسين وشفناك دير بعض تمارين تقوية العضلات، وشنو هو السبب؟ Non, alhamdoulilah, j'étais au repos quand j'ai un problème au mollet. Mais dans le cas, l'hématome rach. Voilà, on a 3 semaines avant la Coupe du Monde. Il faut que je prenne mon temps, petit à petit. On fait de la musculation avec moi, Mourad, qui est des joueurs. On a des bons préparateurs physiques, donc c'est autant efficace. Nous gardons le dekhl. Inch'Allah, on sera prêt pour la Coupe du Monde. Je te le groupe. Peut-être semaine, Inch'Allah. Semaine, on bad. Je commence à m'entraîner avec le groupe, Inch'Allah. كيفاش تقدر تمنى ان بيلون ولا كيفاش تقيم اللي الست ايام هذوما اللي جازوا من 15؟ با صافي سمانة رانا هنا والحمد لله اون ان كومبلكس مانيفيك اون ان ستاف اكستراوردينير اي لامبيونس اي مانيفيك اي واش تحب كلش مليح وان شاء الله دركا رانا اون سيمين اون ا بري لالتيتود ان بو لا اون ا On a pris l'habitude du manque d'oxygène. Ou, Inch'Allah, encore une semaine à fond et on sera prêt. مجيد من قبيله شفتك مع بود بوزريال، شفتك مع لي نوفو جوار هادوما، شغل عاونتهم بزاف باش يدخلوا في الجروب. ايه ماشي غير انا، كاين مراد، كاين كامزاري، كاين كاع، رانا اون فامي، يا با بروبليم. واحد يجي لو بروميي روبا خلاص، إلي دون لو جروب اي. نو سا في بليزير، Inch'Allah، سي لا نوفيل جينيراسيون، إي سون جون، إي سي الفوتور. إذا حسن مجيد أعطى مقدمة لهذه المفاجأة. بطبيعة الحال تحدثنا كثيرا عن مراد مغني، تحدثنا معه خصنا بحوار حصري أمس، ولكن لم يقدم الكثير من المعلومات. قلنا بأن مراد نريده ولو ب50% من إمكانياته في المونديال، هكذا يريد هشام وهكذا يريد أيضا نوردين، لكن استثناء هذه المرة سأترك مكاني كإعلامي وكصحفي للماجيك مجيد بوقرة، لعل وعسى سيتحصل على معلومات حصريه اضافيه من مراد مغني. دركا تولي تجربه. سي بارتي. سي دادي سي دادا. السلام عليكم. مسيو مراد، كومون سافا؟ سافا الحمد لله، تو با بيان. لا بروميير سيمين. با وا سا في با اون سيمين كو شو لا، مي سافا لي بروميير جور سباس بيان. تو با بيان، كو شو افيك توا دونك سا سباس بيان. تو سي كو توت لالجيري تانكيت بور توا. Hein? T'es devenu une star. Si. Il est timide, hein. Il est timide à la caméra. Hein? Non. Tu dois parler. Ah bah ça va, je peux rassurer les Algériens. On est là, on travaille bien. Donc voilà, on verra petit à petit comment ça va évoluer pour ce qui est de ma blessure. Mais pour le moment, ça se passe bien. Et bah Inch'Allah, c'est quand que tu reprends le terrain? Ça je peux pas te le dire exactement. mais on verra jour après jour l'évolution et si ça va mieux d'ici une semaine, je pense que j'en saurai déjà plus et puis après on verra. OK. Bah voilà. D'autres questions?